الزول سمير لا سلامك. أظن دموع سعيد سلمت ولا كتير. أمتي تسيلي الصباح. والله الحمد لله دموع سعيد سوالف اللون يكون طبعا. صافا أخلاق نقولوا بالمو سي اكسبتابل. الحمد لله. الحمد لله. هاك لا بالصحة فهمتون كان دموع سعيد دموع سعيد بغي غدا بيان سير تفكر فما غادي كونسيرنون لو ديبا يا كاع تخلص كاع. وي وي. شنو هو جيمري بيان كاين غاد الهضرة مي جيمري بيان اللي غنلغى شي غيتفاهمن. وي وي صورك. صح دموع سعيد الله يقين لك في أصلي كاف خدمتي بلاصة الجاية راه كامل. إيه. Dès le chapitre 2, il a précisé que la dérogation va être c'est-à-dire destinée aux anciens internationaux algériens. فرما إلا وين بغينا دي كونسيلتي كلاكين إيه. هذا راح جوست على لوايا كينا كوم ديال في لي شابيتر بودا إيه. c'est-à-dire plus d'explications concernant le cas bon معليش إيه. من كاين personnellement عندما نساعد je vais exploiter un autre vide juridique pour إيه. trouver une solution à la GSK. وي وي. القانون عندما يتساعد dans le cas de la présence d'un étranger في le bon de touche d'un club. إيه. Quelle est la sanction? إيه. Dans le cas où M. Zelfani يشمل يقيم parmi les joueurs, parmi le staff de la GSK, أو يزران la sanction. إيه. Dans le cas ici, le quatrième arbitre, le commissaire du match contre le banc de la GSK, il contient un étranger du club à l'intérieur. La sanction de Mansaï. إيه. C'est une amende de 2 millions. 2 مليون. ضيع ضيع. c'est-à-dire le match اللي غادي étranger يقيم ديالنا مي اون كاي سينيالي فون كونتر de Mansaï le quatrième arbitre, le club doit payer 15 millions. Il n'y a pas d'autre sanction, c'est un vide juridique. اي با خلاص انكوتيزي والله هذا انكوتيزي. Et quand même, c'est un vide, on peut l'exploiter pour la faveur. Parce que malheureusement, le canon de Mortenar, c'est plein de vides juridiques. ايه لو طون هذا ديال اين ثكي لا كاف ايا كاين اوني بري كوتيزي شي طون 2 مليون بس. صحيت ومن بعد دابا نسيت كنت راه مزيان مشو ستادير توجور في الدومين جوريديك سيرتينمون كنلخنا نسيو هاد الحاجه باسكو الكود بينالي التروازيام غير الكاتريام ارتيكل ينس سميت دي ماريا انك نول ني سونسي انيوري لا لوا وي عرف قرنك لا عذر بجهل القانون بصح السقي ثوريه ونوز مرات اللي جيتي مي ضروحك باللي غادي يحسب غير باللي تال شوز انتردي ابسوليومون Même un étranger, dès qu'il débarque le territoire algérien, 48 heures après 62 heures maximum, une infraction, la loi algérienne ouvre le droit à attaque. Oui. Jusqu'à présent, mais ce que je me demande, c'est tant qu'un simple citoyen des Fimour Zaire. Alors, حثور الساقين كاين الخدمة ينفرض de service au niveau d'une entreprise qui dit يا ربي le bien d'un moyen c'est un document il se transmet de la justice envers l'administration et الخدمة بلا العلم يكتشيني. زعما تولي ضارة. C'est-à-dire le bien d'un moyen c'est réellement il doit mentionner toute précision à faire واحد يكتشيني. Est-ce que c'est logique d'un moyen c'est بلي ثمور ثقوم يقارن زاير الغاشي سيدير بلي justice تجار نبار ثمور. Est-ce que c'est logique que des gens ils sont placés avec paroyo balot مورثنا or que لو كان اللي بغينا ils sont illégaux هذين دينا غير تعاقبن ويا تسمى القانون. مثلا زير دما نسيت pour ton information il y a un club est actif dans la Ligue algérienne numéro 1. Le registre du commerce il يحبس plus de 2 ans هنا. Voilà. La personne qui est mentionnée en 2020, sauf le registre de commerce, c'est une personne qui a quitté la scène du football en 2018. Voilà. Et je suis responsable de moi. J'assume entièrement toute responsabilité. Le club qui pour des raisons juste de moi. Un appel vidéo, sinon j'aurais aimé faire comme ça. Il y a un club, la première division, un registre de commerce, c'est le cas de le vrai.
عاوتاني فان 2018 يموتوا فرونوفلي ناريان لو باريزيدون سوا شويه لحوا لو روجيستر بوساكي سي ان باريزيدون كي تي لاسينو بالو صافي عامين ياكينا اي بورتون لو كلوب قاعد فونكسيوني نورمال اي لو ريسوا لي سوبفونسيون ديتا دون مانيير سوا ديزون ليغال وي الوغ سي ليغال. الله ما نزرع والله على غدا ما لا جاي طاع ربي وخلاص الله طاع ربي وخلاص ربي ما نسيت لي فيريتابل ريشيس لي فيريتابل ريشيس وي لو ديبلوم يعني غير فاشي وانا دابا نسيت جو با اون تران فير دو لا بيبليسيتي روحي لو ديبلوم ينو دان جوريست l'attestation est soi-disant le diplôme d'un avocat. وي وي. Il n'a jamais été utile pour moi dans la vie. Le ce qui est utile dans ma vie, qui est c'est le cursus universitaire. Absolument. C'est moi, c'est ندبغي على كل نصنف أنا ساكن ما تجيش يطلعني طوارقت. صح. ماشي حاجة شي مثل. Si vous me permettez أنا مطموح. ماشي حاجة شي مثل الطاس لا c'est-à-dire c'est juste هاي تسمى لي فيريتابل اش رايدين هذا ما نساعد سي اون شارش فريمون لي ريشاس لي فيريتابل ريشاس اش بيضرب بينك اللي ساهم مثلا القرويس يا با دو طار ريشاس ابسوليومون c'est-à-dire ce qui est utile c'est le bagage intellectuel بو مثلا الا قنا ديالي قوم كون في كتبغي ديالي لا ولا علي ها فيا واش بغاك دير سي فون بيرميتي هذا ما نساعد بغي غتستهزوا يونس فروذا مطوحي محمد تامود أبقى غريبنا غندم لا فازي صوت ورك يرحم والديك يرحم والديك الناس المهم الحمد لله وما فلسا فربي الناس تقول لها سي فيزي وزوار مي ذاك فاذو راه حكي من كيما كاين لا انا الرزوالا كانوا تفخر داو السوالا نداس بزيفني الشيفان الغربة ورق قارو والغرب نافو ولا العقوب ريال فان يا فربي واش يعفو ربي يعفو يا جماعين الحصول هذا ما نسى داك اللي يعطيك الصحة تجمل فيك تنقر انت فاينك كتخدم هذاك الشيء وثاني غيمس في لي انا ما راه فوس ديك فوس بارت كثوره ريالمون حوايج لاجي هكا ابسوليومون ولا عليك اي بوني ولا كذا ما تنمرتي